السلام علیکم۔ اے بھراوو، کیا حال ہے؟ ہک ہے گنجی لیلا، سارا ݙینہہ ٻکر چریندا ہئی۔ اوکوں ہک ٻیری نظر آئی ہے۔ ٻیری کھیندے، ٻیری میں کل آواں، میں وݙی تھی ونڄی۔ گنجو لیلا کل ویندے، وݙی تھی ویندی ہے۔ ول ویندے، ول ٻیری کھیندے، اے ٻیری میں پرسوں آواں، توں کچے ٻیر لاتی کھڑے۔ پرسوں ویندے، کچے ٻیر لاتی کھڑے۔ چلو، ترسوں ول کھیندے، میں ڳئی ٻیری، میں کل پرسوں آواں تے پکے ٻیر لڳے پئے ہوئے۔ توں پکے ٻیر نہ لاتھے، میں تیکوں کہاڑی نال کپ ݙیساں۔ میں ٻکریاں ہن پیاں، میں ٻکری کھوا ݙیساں سارا کجھ۔ سزا ایہو ہے پئی۔ ٻیری کھیندی ہے، میکوں نہ کٹ، میں توں امسی تے پکے ٻیر لڳے پئے، توں مزے نال ٻہہ تے کھاویں کھڑا، اتے چڑھ تے۔ ویندے، پکے ٻیر لڳے پئے ہوندن، کھاوݨ پئے ویندے۔ تلے ہک امدے تے مائی ٻڈھڑی۔ او کھیندی، ابا ٻیر تے سٹ۔ آکھے اماں ہتھ جھل، آکھے ہتھ ٹونگن پئے۔ آکھے اماں جھولی جھل، آکھے جھولی ٹونگن۔ آکھے ابا، اماں منہ جھل، آکھے منہ ٹونگن پئے۔ آکھے اماں میں کراں تے کراں کیا؟ ہاں؟ میں کراں تے کراں کیا؟ او کھیندی ہے پتر، ابا، میں ٻچہ جیویں تے ساری زندگی لڳے تے جیوݨ تے۔ توں کیا رومال نہیں ٻدھی ٻیٹھا؟ ہیندے وچ ٻیر پٹ تے نا، ٻدھ تے تلے کیسے میں ڳنڈھی کھول گھنساں، میں ٻیر کڈھ گھنساں۔ ول رومال چھک گھنی اپݨا اتے، ہاں؟ اتے رومال چھک گھنی۔ ٻڈھڑی کیا، گنجو لیلا کیا کھیندے کہ اماں دی ڳالھ سچ ہے پئی۔ اے رومالے میں ٻدھا ٻیر، پکے پکے ٻیر کݙے ونڄ، ول میں ول کݙے ولساں، تے ول میں کلے ٻہہ تے ٻیر کھمساں۔ اڄ ٻڈھڑی آ ڳئی ہے، میکوں کھاݨا کھاوے، تنگ کر کر، ذلیل کر مریسے میکوں۔ پکے ٻیر۔ چلو سئیں، او کلے پا تے تلے کریندے، ٻڈھڑی منجے چھکی تلے، گنجو لیلا تلے پیا ہوندے۔ اوکوں گھندے ٻدھ۔ ٹنگ تے ٹنگا لولی کاتے مونڈھے تے رکھیندی ہے چا۔ مونڈھے تے رکھ تے ٹنگی ویندی ہے۔ اڳوں ویندے بندے ہل ویندا کھڑا ہوندے۔ آکھے پتر، آکھے جی اماں، بھارو ہتھے آ ڳئے تے میں نا مسالہ گھدی آواں۔ چلو مسالہ گھنݨ ڳئی۔ ٹریکٹر والا آکھے یار، ٹریکٹر والا آکھے، ٹریکٹر والے آکھے یار، اڄ اماں کیا چاہتی ہے، میں ݙیکھاں تاں سہی۔ او کھلے، ڳنڈھڑی کھلیندی، گنجو لیلا ٻدھا پیا ہوندے۔ او گنجو لیلا کھیندے، اماں، ادا، میری جان بچا، میکوں گھاہ چا ڳئی تے میکوں تکبیر ݙے تے کچا ہی کھا ویسے، پکیسے ہی کونا۔ کہݨ لڳا ٹھیک ہے کہ ہک میری مدد کر، میں تیرے پیریں پمداں، میں ٻکریاں چریندیاں پن ساریاں۔ او کوئی عوام چھک ویسے، ول میں لبھیساں ودا۔ آکھے اچھا، توں تیری ہیلپ کروں؟ آکھے ہاں کرو سئیں، مہربانی کرو۔ آکھے پاݨی دا مدنا بھر آ، پاݨی دا لوٹا بھر تے آ ویندے۔ آکھے توں وٹے چاتی آ، وٹے چا تے آ ویندے۔ آکھے کنڈے وی چا آ تھوڑے جیہے، کنڈے چا تے آ ویندے۔ او ڳنڈھڑی جو ٻدھ تے رکھ ݙیندے ہوئے سی۔ اماں آ ویندی ہے، ابا، میرا سامان دا خیال کیتے؟ کہ ہاں ہاں اماں، او سامݨے اونویں دا اونویں پیا چا، اونویں دا اونویں پیا چا سامان تیرا۔ کہ اچھا ابا، مہربانی۔ او کیلے رکھیندے نے سر تے، او کیلے باندے پاݨی، کر کر موترا بدل گھر ڄل پساں۔ کیلے لڳدے کنڈے، کہ مار مار چنے بدل گھر ڄل پساں۔ کیلے لڳدے وٹے، کہ مار مار لتاں بدل گھر پساں۔ گھر پڄ ویندی ہے۔